مالک، اساں ہݨ ویندے پئے سے روہی اچوں مچھی دا شکار کھیݙے تے ویندے پئے سے، تے ہݨ اساں ہک جنگل لنگھدے پئے سے، تے خوبصورت ہے تے بہترین۔ تے بر دے علاقے کوئی وسوں شسوں کئی کائنی، وسندی کئی کائنی، پرے دا ہے۔ تے اساں تقریباً 50 کلومیٹر سفر مار تے ویڈیو تہاکوں بݨاوݨا، تاکہ نویں نویں ویڈیو میں تہاکوں ݙکھا سکاں۔ بیل آئیکن سبسکرائب نہ بھولے، تاکہ تہاکوں میں جیڑھا ݙکھاں ویڈیو۔ تے اساں ہݨ ریت دے وچ اساں پھس ڳئے سے، ریتیلا علاقہ ہے تے رستہ خراب ہے تے اساں کافی سفر مار تے سے۔ تے کافی تہاکوں میں ݙکھاواں بھل چک دا جنگل، تے تہاکوں ݙکھاواں جنگل جو کیجھا لڳدے۔ تے تاکہ میں کہ نویں نویں تہاکوں ویڈیو ݙکھا سڳاں۔ تے اساں ہݨ ݙٹھے کافی سفر مار تے جنگل ہے سے، خوفناک جنگل ہے۔ تے بہترین ہے تے خوبصورت ہے۔ تے اساں ہݨ آ ڳئے سے بھل چک تے۔ اے سی بھل چک دی میری ٹیم ہے۔ تے ٹیم جیڑھی ہے، اساں ہݨ آ ڳئے سے بھل چک تے۔ اے بھل چک لکھیا کھڑے۔ تے روہی دے وچ تے کافی سفر مار تے سے، مچھی دے شکار کرائے سے۔ تے مچھی شکار کیتی تے ہݨ ویندے پئے سے پچھاں، تے تاکہ تہاکوں نویں نویں ویڈیو ݙکھاواں۔ فی الحال حالی تاں پاݨی ختم تھی ڳئے، تے تاکہ تہاکوں میں ویڈیو ݙکھاواں نویں نویں ویڈیو۔ بیل آئیکن سبسکرائب کرݨا نہ بھولے۔ تے میری ٹیم کھڑی ہے تھئی، تے تاکہ نویں نویں ویڈیو تہاکوں ݙکھاواں۔ تے او توں بعد جیڑھا ہے بیل آئیکن سبسکرائب کرݨا نہ بھولے، تے تاکہ جیڑھا ہے نا تہاݙے تے بھل چک the video میں ݙکھایا پیا، بھل چک دا اے علاقہ ہے۔ تے اے میری ٹیم کھڑی ہے تھئی، تے میں انہیں دے نال کھڑاں۔ تے کافی نہر والی پاݨی ختم تھی ڳئے، تاکہ نویں نویں ویڈیو تہاکوں ݙکھا سڳاں۔ بیل آئیکن سبسکرائب کرݨا نہ بھولے، تاکہ نویں نویں ویڈیو تہاݙی میں پہنچا سڳاں۔